ڀٽشاهه ضلعي پوليس انتظاميا پاران ضلعي ڀر ۾ منشيات وڪرو ڪندڙن خلاف ڪارروايون جاري، S S P Matiari Noorul Haq Rind جي حڪم تي منشيات وڪرو ڪندڙ جوابدارن تي ضلعي جي مختلف ٿاڻن تي ڪيس داخل، منشيات وڪرو ۽ سپلاء ڪندڙ گرفتار ڇهن جوابدارن تي ڀاڻوٺ، هالا، پراڻا سي آء اي مٽياري، ڀٽو، ڀٽ شاهه ٿاڻن تي منشيات ايڪٽ تحت ڪيس داخل ڪندي کين چالان ڪيو ويو. ان سلسلي ۾ سي آء اي پوليس مٽياري جي ٻن مختلف هنڌن تان پڪڙيل ٻن جوابدارن هر هڪ فرحان علي سومرو کان هڪ سو زيڊ 2100 سوپاري ۽ one two five motor cycle ۽ جوابدار عبدالغفار ماڇي کان 20 ليٽر ڪچو شراب هٿ ڪندي مٿن الڳ الڳ ڪيس داخل ڪري ڇڏيا آهن. اڏيرولال پوليس ارشد علي ساند کي گرفتار ڪندي وٽانئس 150 گرام چرس برآمد ڪندي کيس چالان ڪري ڇڏيو. پاڻ وٽ پوليس آصف عرف گڊو دايو کي گرفتار ڪندي وٽانئس 80 زيڊ 21 سوپاري هٿ ڪندي مٿس ڪيس داخل ڪندي لاڪ اپ ڪري ڇڏيو. هالا پراڻا پوليس شجاع محمد ماڇي کان 100 پڙيون گٽڪي جون برآمد ڪندي مٿس ڪيس داخل ڪري ڇڏيو. پٽو پوليس مختيار علي ڏيٿو کان 105 پڙيون گٽڪي جون برآمد ڪندي لاڪ اپ ڪري ڇڏيو. ان ڪارروائي متعلق S S P Matiari Noorul Haq Rind چيو ته ضلعي جي ڪنهن به ٿاڻي يا چيڪ پوسٽ جي حد ۾ منشيات وڪرو ٿي ته ان جو ذميوار حد جو عملدار هوندو جنهن خلاف قانوني ڪارروائي ڪئي ويندي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.